ہر ذی روح نے موت دا ذائقہ چکھݨے، جیڑھا دنیا دے اتے آئے، ہک نہ ہک وار ونڄݨ والا ہے۔ بس مسلمانو، ایہو پیغام فقیر تہاݙے دروازے تے ݙیوݨ واسطے آئے۔ ہر بندہ ڄاݨدا ہے کہ جناب اعلیٰ موت برحق ہے۔ ہر کوئی جنازے پڑھݨ والا، میت کوں قبر دے اندر دفناوݨ والا، ہر کوئی ڄاݨدے جناب اعلیٰ اے جہان، اے دنیا مسافر خانہ ہے، ہر کوئی ونڄݨ والا ہے۔ اے اللہ دے قرآن دا فیصلہ ہے، نہ میݙا، نہ کہیں پیر، نہ صوفی، نہ مولوی دا۔ اللہ دے قرآن دا فیصلہ ہے، کل نفس ذائقۃ الموت۔ اوئے بھاویں توں پکے گھر وچ ٻہہ ویسیں، بھاویں توں زمینیں دے تہہ خانے دے وچ چھپ ویسیں، لیکن جیں ویلے موت دا وقت آسے، اوں ویلے ونڄݨا پئے ویسے۔ ذرا تصور کرو مسلمانو، اڄ نہ میکوں ݙر لڳدے موت کنے، نہ تہاکوں ݙر لڳدے، نہ کہیں سوچے سئیں یارا تیاری کر گھنوں۔ سال دے بعد جناب اعلیٰ عید دا موقع آندے، بندہ مہینہ پہلے کپڑے سوا کے رکھدے، بندہ پہلے تیاری پیا کریندے، یارا عید آندی پئی ہے یا کوئی شادی یا خوشی آندی پئی ہے، میں تیاری کر گھناں۔ ذرا سوچ مسلمانو، او موت واسطے وی تیاری کر گھن۔ جیں ویلے ملک الموت تیرے دروازے دے اتے آوے تے جناب اعلیٰ تیری حالت تے تیری تیاری اتنی جناب اعلیٰ مکمل ہو چکی ہووے کہ ملک الموت وی تیکوں ݙیکھ کے آکھے، میں کہیں عام دے دروازے تے نہیں آیا، بلکہ محمد عربی دے غلام دے دروازے تے آیا۔ ذرا سݨو مسلمانو، جیں ویلے اللہ کریم دا ارادہ بݨیا موت کوں ملک الموت دے ہتھیں وچ ݙیوݨ دا، تاں موت ہتھ جوڑ کر عرض کریندی ہے، یا اللہ، میکوں اجازت ݙیویں، میں اپݨا تعارف تے کراواں، میں ݙساں تے سہی، تاکہ کوئی میرا تعارف سݨ کے اللہ کولوں ݙرݨ والا بݨ ونڄے، کوئی میرا تعارف سݨ کے اللہ دی بارگاہ وچ سجدے کرݨ والا بݨ ونڄے۔ سݨو اے مسلمانو، جیں ویلے اللہ کریم اجازت ݙتی ہے تے موت اپݨا تعارف کریندی پئی ہے، موت اکھیندی ہے، وأنا الموت الذي أفرق بين ابن أبي۔ اے لوگو، میں او موت ہاں جیڑھی پیو تے پتر کوں جدا کر ݙیندی ہاں۔ ذرا دل تے ہتھ رکھ کے تصور کر مسلمان، کیا اڄݨ تک تیکوں یقین نہیں آیا؟ او جیں پتر دی جوانی وی پیو نہیں ݙٹھی، جیں پتر دیاں جناب اعلیٰ خوشیاں وی پیو نہیں ݙٹھیاں، اوں پیو اپݨے ہتھیں جیں ویلے پتر کوں دفنایا ہوسے، ولا پتہ لڳدے صرف باپ کنوں، اولاد دی محبت صرف پیو ماء ڄاݨدے، ٻیا زمانے تے کوئی نہیں ڄاݨدا۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمیندن کہ قدر اولاد دا ماء پیو ڄاݨے، تے کی ڄاݨے لوک بیگانہ، قدر حسین دا فاطمہ ڄاݨے، یا ڄاݨے حسین دا ناں۔ موت اکھیندی ہے، وأنا الموت الذي أفرق بين الزوج والزوجة۔ او لوگو، میں او موت ہاں جیڑھی میاں بیوی کوں ہک ݙوجھے کنے جدا کر ݙیندی ہاں۔ ويعمر القبور ويخرب القصور، جیڑھی گھریں کوں ویران کر ݙیندی ہاں، قبریں کوں آباد کر ݙیندی ہاں۔ مسلمانو، ذرا تصور کرو، اڄ نوجوان ایہا سوچ تے جناب اپݨی زندگی گزریندا پئے کہ میں اڄݨ کتھاں جوانی ݙٹھی، میں اڄݨ تے جناب اعلیٰ بڑا وقت دنیا تے رہ ونڄݨے۔ اے دنیا تے کݙہیں ماݨ نہ کریں مسلمان، کیونکہ ماݨ نہ کریے روپ گھݨے دا، تے وارث کون حسن دا، سدا نہ رہسن شاخاں ہریاں، تے سدا نہ پھل چمن دا۔ موت برحق ہے سڄݨو، موت ہک ݙینہوار آوݨے۔ ہو سڳدے تیݙا تے میݙا کفن بازار اچ آ ڳیا ہووے، ہو سڳدے اڳلی واری تیݙی تے میݙی ہووے۔ کݙیں سوچی کتنے کوں دفن کر کے آئیں، منہ تے مٹی پا کے آئیں، کݙیں سوچی کہ اڳلی واری تھی سڳدے میݙی ہووے، کݙیں سوچی کہ اڳلا اعلان میں اپݨا، میݙا پیا تھیندا ہووے۔ مسلمانو، اے دنیا فانی دنیا ہے، اے دنیا کہیں نال وفا نہیں کیتی، بے وفا دنیا ہے۔ میݙے کریم نبی نے فرمایا، دنیا تے مسافر بݨ کے وی نہیں راہویں، بلکہ راہگیر بݨ کے راہویں۔ مسافر کوں پتہ ہوندے میں چار ݙیہاڑاں رہساں، او کجھ پیسے، کجھ سامان نال رکھدے، لیکن راہگیر کوں پتہ ہے ہݨ ٹریاں رات کوں گھر ول ویساں، بس تھوڑے جیہے پیسے چا کے گزارا کر گھندے۔ سئیں فرمائے کہ دنیا تے مسافر بݨ کے نہ رہیں، بلکہ راہگیر بݨ کے رہیں۔ اے دنیا کہیں نال وفا نہیں کیتی۔ ہاں، دنیا اوندے نال وفا کریندی جیڑھا رسول اللہ نال وفا کرے۔ اے زمانہ اوندے نال وفا کریندے جیڑھا مولا حسین دے نانے نال وفا کرے۔ اچے آکھو سبحان اللہ۔ اللہ دے بندے تھکے ٻیٹھے وے تاں میں تقریر شروع کریندا، اچے آکھو سبحان اللہ۔ ذرا ول کر کے آکھو سبحان اللہ۔ سندھ دی دھرتی ہے، باب الاسلام ہے۔ محمد بن قاسم اتھوں گزر کے ڳئے۔ ایویں نہیں چھوٹے جیہے ٻال ہتھ چا کے کھڑے اکھیندے لبیک یا رسول اللہ۔ ایویں نہیں کھڑے اکھیندے تاجدار ختم نبوت۔ انشاءاللہ ایہے نوجوان ہوسن جیڑھے محمد عربی دے دین کوں تخت گھن آسن انشاءاللہ۔ اے اولاد دا دنیا توں ونڄݨا سب توں وݙا ݙکھ ہے وے، سب توں وݙا صدمہ ہے وے۔ جیڑھا پیو پتر ڄمدے تے خوش تھیندے، اوں خوشی دا مل وی کوئی نہیں پا سڳدا۔ تے اوں پیو تے ماں دے خواہشاں اتنا ہوندن کہ ساݙا پتر جوان تھیسے، بڑھاپے ساݙے کم آسے۔ جیں ویلے ہوں پتر دے دنیا توں ونڄݨ توں خبر ملدی ہے، پیو دے کنے وچ آندی ہے، او پیو ہی ڄاݨدے کہ اولاد دے ونڄݨ دا ݙکھ کیا ہے۔ اولاد جیں ویلے دنیا توں ٹر ویندی ہے، پتہ پیو ماں کوں لڳدے، لوکیں کوں کیا پتہ۔ میرے کریم نبی فرمایا، ہک یار ہا، آخری وقت ہاسی، صحابہ کرام کوں حضور فرمائے، اوندے ترے یار ہن، ہک کوں سݙیوس، آکھیس، آ یارا میں ویندا پیاں، جھوک لݙئی وینداں، قبر وچ میرے نال ڄل۔ وݙی یاری ہے تیری میری۔ اوں آکھے، نہ نہ، پیسے گھن گھن، علاج کروا اپݨا، قبر وچ میں تیرے نال نہیں ونڄݨا۔ حضور فرمائے، اوں ولا ݙوجھے کوں سݙے، اوں آکھے، ݙیکھ وے ایندی بے وفائی، ساری زندگی ایندے نال میرے نال یاری ہئی، ایکوں کھوائم پلائم، اڄ کہندے پیسے گھن، دوائی گھنی، قبر تیرے نال میں نہیں ویندا۔ اوں آکھے، یارا پریشان کیوں تھیندا پئیں؟ قبر اچ نال میں وی کائنا ویساں، نال مٹی پا آساں تیرے منہ تے، قبر تک چھوڑ آساں۔ آکھے، تریجھے کوں سݙیس، آ یارا ݙیکھ ݙوہائیں بے وفا تھئے کھڑن، توں آ یار، کجھ کر۔ حضور فرمائے، صحابہ کرام سݨدے ٻیٹھن، میرے کریم نے فرمایا، تریجھا جیڑھا، اوں آکھیا، پریشان نہ تھی، قبر اچ میں تیرے نال ڄلساں، قبر اچ میں تیرے نال ڄلساں۔ حضور فرمائے، صحابہ تہاکوں پتہ ہے یار کون ہن؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے صحابہ فرمایا، یا رسول اللہ، اللہ ڄاݨے تے اوندا حبیب ڄاݨے۔ میرے کریم نبی نے فرمایا، ہک ہئی دولت، ہک ہئی اہل و عیال، تے ہک ہن نیک اعمال۔ جیڑھے ہئی نا مال، اوں آکھے میں علاج کرویساں۔ جیڑھے ہن نا اہل و عیال، انہاں آکھے قبر تک نال ویسوں۔ جیڑھے ہن اعمال، انہاں آکھے پریشان نہ تھی، قبر اچ ہی تیرے نال ڄلسوں۔ تے اعمال چنڳے ہوون، شکل چنڳی ہووے، چہرے تے حضور دی سنت ہووے، قبر اچ ونڄوں تے سرکار دے فرشتے ݙیکھ کے آکھن، چھوڑو یار، محمد عربی دا غلام آ ڳئے۔ ذرا محبت نال آکھو، تاجدار ختم نبوت۔